अस्सलाम वालेकुम। ओपन माइक कैफे में मैं हूँ आपकी होस्ट डॉक्टर रूपा। नाजरीन, लोगों तक सच्चाई पहुँचाना और गुनाहगार को एक्सपोज करना एक जर्नलिस्ट का काम है, लेकिन अफसोस कि इस नेक काम में भी करप्शन और रिश्वत जैसी लानत शामिल हो चुकी है। हमारे यहाँ बहुत तस्करा होता है लिफाफा जर्नलिज्म का। इसके पीछे कितनी सच्चाई है, इस पर बात करेंगे आज के शो में अपने पैनलिस्ट से और डमी म्यूजियम से आए चंद गेस्ट से। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम जी। इस दफा आपका नाम क्या है? जी मेरा नाम वासिक जुल्फिकार है। ਓਏ ਤੂੰ ਨਾਵਾਂ ਦਾ ਟਰੱਕ ਸਟਾਇਆ ਸਰ ਮੈਂ YouTube ਚੈਨਲ ਦਾ ਮਾਲਕ ਹੈਗਾ ਵਾਂ अच्छा वाह वाह। CEO ਨਵੀਦ ਕੀ ਪੇਸ਼ਨ ਗੋਈਆਂ ਮੇਰੇ ਚੈਨਲ ਦਾ ਨਾਮ पेशन गोया। ਜੀ ਔਰ ਮੈਂ ਜਿਹੜੀ ਵੀ ਪੇਸ਼ਨ ਗੋਈ ਕਰਨਾ ਵਾ ਉਹ ਸੱਚ ਸਾਬਤ ਹੁੰਦੀ ਹੈ CEO पहली बात तो पेशन गोइयां लफ्ज ही गलत है, पेश गोइयां पेश होता है। गोया। और जिस तरह की तुम पेशीन गोइयां देते होगे, ਹਾਂਜੀ तुम्हें नाम बेहतर सजेस्ट कर दूं? मैं कॉपीराइटर, बल्कि ये भी कॉपीराइटर है, मेरे से सीनियर कॉपीराइटर है। ਚਲੇ ਆਪ ਕਰਦੇ ਮੈਂ ਇੱਕ ਨया एक ਚੈਨल होता है नवीद मसरत, ਨਵੀਦ ਦੇ ਉਹ ਤਾਂ ਸ਼ਾਦੀ ਹੁੰਦੀ हाँ तुम लिखो नवीद जिल्लत। जिस तरह तुम लोग हिट होना चाहते हो ना रातों रात, ਜੀ ਜੀ तुम इसका नाम इससे भी बुरा रख दो। इनकी हर थंबनेल में लफ्ज चित्रौल जरूर होता है। जी जी। सर इसकी लोग करते चित्रौल हैं होगी, इसकी चित्रौल होगी। वो रोस्टिंग एक चीज मिली हुई कि रोस्टिंग का मतलब छित्रौल होता है, हाँ। और जहालत की इंतहा है कि पता ही नहीं रोस्टिंग होती क्या क्या है है और कैसे करनी होती। मेरा भी तरफ करवा दो, मेरी यारी तुझे थथे हो गए हो कमाने निकले। जनाब है चीफ एडिटर रोजनामा क्या? जी रोजनामा मोहताज, मेरा नाम है परवेज अफंदी। रोजनामा नामा मोहताज। इन्होंने सच बोला है, अखबार हमेशा ही मोहताज रहे हैं। 1605 से लेकर आज तक अखबार वाकई मोहताज 100%। भाई क्या बात है, इसम बा मुसम्मा इसको कहते हैं। वैसे ये मौसम भी मुसम्मद है ये। इतने दिन रहे किधर हैं आप? मैं अंदर हो गया था, बता तो। अच्छा जी, आज हमारे रिसर्चर अलील हैं, इसलिए तशरीफ नहीं लाए। ਉਹ ਉਮਰ ਜਵੇਦ जी, मैं चीफ एडिटर हाँ, 800-900 बंदा मेरे थले कम करते सी। फिर क्या हुआ? कोविड आ गया? कोविड भी आया सी, लेकिन उस तो पहले बड़ा कोविड आ गया सी। वो कौन? हैं? अपना इमरान खान। इमरान खान ने आकर तुम जैसों की दुकानदारी पर खूब डांग मारी है। ये तो चलते ही पीआईडी पे थे ना। ये कोई इनकी सर्कुलेशन नहीं, ABCs भी करवा ली इन्होंने, उसके बाद मुंह मांगी पीआईडी से रेट लगवा दिए। रेट लगवा लिए, और इस तरह की मेरा ख्याल है को 500-600 ऐसी हैं जो इमरान ने आके बंद। बिल्कुल। FSA मुझे एक बात बताएं, आज पाकिस्तान में क्या सूरत हाल है जर्नलिज्म की? जर्नलिज्म की सूरत हाल सिर्फ आज नहीं, अगर पीछे भी आप जाएंगे तो आपको नज़र आएगा कि जो जर्नलिज्म का मकसद होता है कि जी आपने खबर जो है वो ऑथेंटिकली, वो सच्चाई के साथ वो लोगों को पहुंचानी है। पिछले 20 साल से तो इसमें बहुत बुरा हाल रहा है, ठीक है ना, क्योंकि कहीं ना कहीं वेस्टेड इंटरेस्ट रहे हैं। इलेक्ट्रॉनिक न्यूज़ जब से आई उसमें और जो है प्रॉब्लम होनी शुरू हो गई। क्वालिटी लेवल। बाकी जो कसर रह गई थी वो सोशल मीडिया ने आके पूरी कर दी। अब अखबार जो है वो सोशल मीडिया के लिए खबर नहीं बनाता, वो सोशल मीडिया से लेके खबर बनाते हैं, बिल्कुल है। ठीक है ना। जर्नलिज्म उस हद तक चली गई है। रिपोर्टर्स आज भी हैं और अच्छे रिपोर्टर्स हैं, लेकिन वो गिने चुने हैं, ठीक है ना। ज़्यादातर रिपोर्टर्स जो है या वो क्राइम है या वो कोर्ट है। उसके अलावा अगर आप देखें जो पॉलिटिकल रिपोर्टर्स हैं वो रिपोर्टर्स नहीं, वो पंडितरी है, वो पंडिट्स बन गए हैं। वो जिस तरह ये कहते हैं ना, पेश गोइयाँ जो हैं, ठीक है ना, वो होनी शुरू हो गई हैं। वो जर्नलिज्म थोड़ी है, पॉलिटिकल पंडितरी है कि जी ये हो जाएगा अगले 6 हफ्ते में, नहीं होता। उसके बाद ये भी नहीं होता कि फिर उसकी वो रिफ्यूटेशन करे कि बिल्कुल जी हमने गलत कहा था। जी। फिर अगले 6 हफ्ते बाद ये हो जाएगा, वो भी नहीं होता। तो ये चल रहा है। आफ्ताब साहब, क्या वजह है, ये क्यों चल रहा है अभी तक? इसलिए कि अकाउंटेबिलिटी नहीं है ना। ये तरद्दुद थोड़ा सा कंज्यूमर को भी, जो पढ़ता है ना, जी। उसे करना चाहिए, और इसका तरीका है। हर एक के पास अपना अखबार है, घर पे आप छापते हैं फेसबुक के नाम। जी बिल्कुल। आप फेसबुक पे डंडोरा पीटें कि ये शख्स 2 नंबर है, इसने ये चीज, थोड़ी सी मेहनत करें ना। एक चीज होती है कि आप अपना एनालिसिस देते हैं जी। कि मेरे हिसाब से ये सिलसिला जरूर हो जाएगा, लेकिन वो नहीं होता, और उस पर आपको कोई नदामत नहीं, कोई शर्मिंदगी नहीं होनी चाहिए, इसलिए कि आपका एनालिसिस था। भुट्टो साहब ने नेशनलाइजेशन की थी कि जी बेहतरीन इकोनॉमी दूंगा मैं, उनका सबसे बड़ा फ्लॉप प्रोजेक्ट यही था, यही था। लेकिन वो उसका पहरा देते रहे कि मैंने नेक नियति से किया था, नहीं हुआ। इसी तरह एक जर्नलिस्ट जब रिपोर्ट करता है और उसकी खबर बाउंस हो जाती है, ये जिल्लत का बायस है। उसे सबसे पहले गलती का एतराफ़ करना चाहिए कि जी मुझसे ये सरजद होगी, और अगर वो पै दर पै करता है, जानबूझ के करता है, तो फिर उसे एतराफ़ जुर्म करके ये काम छोड़ देना चाहिए, किसी आड़त पे बैठ के और बिजनेस कर ले। बिल्कुल।
لیکن یہ جو ویوز دینا نا جی اس پہ خیر ہے، پھر آپ اپنے روزانہ کو- تبدیل کریں. پھر اپنے آپ کو جرنلسٹ نہ کہیں. وہ جرنلسٹ نہیں ہے، ہرگز نہیں ہے، وہ ویوز دیتا ہے اپنے، وہ تھوڑا سا جرنلسٹک ٹچ والا ایک انٹلیکچوئل ہے، اسے کبھی سیریسلی مت لیں. وہ خود کبھی نہیں کہتا کہ مجھے سیریسلی لو، لیکن ایک رپورٹر کی شان کے خلاف ہے کہ وہ کسی وجہ سے، کسی انفلوئنس میں آ کے، کسی لالچ یا خوف میں آ کے مس رپورٹ کرے. 3 میجر دور تھے رپورٹر کے. نمبر 1 وہ ناک کے لیے کرتا تھا، اپنے نام کے لیے، ناموس کے لیے، کہ لوگ کہیں کہ یار یہ فلاں کی خبر ہے اور سبحان اللہ کیا اس کی خبر ہے، یہ غلط ہو ہی نہیں سکتی. نہیں ہو سکتی. جی اور یہی اس کی کل کائنات، یہی اس کی کل کمائی تھی، اور وہ سر فخر سے بلند رکھتا تھا. دوسری کیفیت ایک اور تھی، میٹیریلزم جب آپ کے اندر پینیٹریٹ کرنے لگا تو وہ کہتا تھا کہ میرا نام ناموس بھی رہے لیکن ساتھ مجھے پیسہ ویسا بھی ٹھیک ٹھاک ملتا رہے. اس کے لیے اس نے تردد کرنا شروع کیا، محنت زیادہ کرتا تھا، مون لائٹنگ کرتا تھا، کالم بھی شروع کر دیا اس نے کہ کالم کے علیحدہ پیسے ملیں گے. اس نے انگریزی اخبار کے لیے بھی معاملات شروع کر دیے، اس نے پروف ریڈنگ بھی شروع کر لی، اس نے کتاب لکھنی بھی شروع کر دی، اور حسب توفیق ٹی وی کے لیے بھی تھوڑا بہت. یہ اس کا دوسرا فیز تھا. اب Nothing اسے is wrong نام بھی ملتا تھا، ہاں، پیسہ بھی ملتا تھا. ایک تیسرا فیز جس میں سے ہم گزر رہے ہیں، اس میں نام ناموس قطن میٹر ہی نہیں کرتے، پیسہ میٹر کرتا ہے، نو میٹر ہاؤ. بالکل. اور یہ جو پیسہ لے کر قلم فروشی کرتے ہیں، میں سمجھتا ہوں یہ جسم فروشی سے بدتر ہے. آپ کو جرنلزم میں کیا پرابلمس فیس کرنے پڑے؟ بطور جرنلسٹ تو میں نے کوئی لمبا چوڑا کوئی کام کیا ہی نہیں، کوئی تیر مارا ہی نہیں تھا. میں تو بمشکل اتنے کماتا تھا کہ میری پوری نہیں پڑتی تھی. That's why I had to change horses in the midstream. میں پھر گورنمنٹ میں چلا گیا، لیکن وہ بھی میڈیا ہی تھا، یہ سوچ کے کہ یار یہ پکی نوکری ہے، جرنلزم کا تو پتہ ہی کچھ نہیں ہے، اور اتنے تھوڑے پیسے. ایک بڑا دلچسپ واقعہ ہے کہ میں اپنے استاد انور کدوائی صاحب کا اکثر تذکرہ کرتا ہوں. میں ان کے پاس چلا گیا بڑا آنکھوں میں آنسو، اور میں نے کہا کہ آج میرے ساتھ بہت زیادتی ہوئی ہے، یہ میرا آخری دن ہے جرنلزم میں، اور بخدا یہ میں ایسے، اور میں محسوس کرتا ہوں میں کتنا معصوم تھا اس دور میں. میں نیشن میں ہوتا تھا، وہ نیچے نوائے وقت میں. انہوں نے کہا کیا ہوا، کیا ہے، کیوں پریشان، کیوں؟ مجھے بھتیجا کہتے تھے، وہ بھتیجے کیونکہ ظفر صاحب کے دوست تھے وہ. میں کہا آج ایک جگہ میں رپورٹنگ کے لیے گیا، کوریج کے لیے، تو انہوں نے مجھے ایک لفافہ پکڑا دیا. میرا خیال تھا کہ اس میں پریس ریلیز ہوگی، تو پریس ریلیز کے اندر 1500 روپے تھے. تو وہ کسی پارٹی کی پریس کانفرنس تھی. تو میں جب باہر نکلا نا، تو میرے دوست نے، میرے ساتھی نے، نوائے وقت والے نے کہا کہ تمہیں 1500 ملا، ہمیں 500 پہ ٹرکا دیا انہوں نے. تو تیسرے نے بتایا جی آپ موٹر بائک پہ آئے ہیں، یہ اپنی گاڑی پہ آیا ہے، تو اس کو باقی 1000 روپیہ پیٹرول کا دیا گیا. اس حساب سے. میں سیدھا گیا نوائے وقت، میں نے کہا جی میرا آج آخری دن ہے. میں کہا تو پاگل تو نہیں ہے، نہ استعفیٰ دینا اور نہ یہ پیسے واپس کرنا. مجھے اسی دن اندازہ ہو گیا تھا کہ رپورٹنگ میں یہی کچھ ہونا ہے. That was the day, perhaps with the very next day, I went for an interview. Interflow میں میں نے انٹرویو دیا تھا, and he was the one who interviewed me. So I didn't give him a lifafa. he never gave me a lifafa, لیکن he gave me a job. I continued my journalism also. مون لائٹنگ کرتا رہا کہ میرا شوق بھی پورا ہوتا رہے. تو میں نے پھر دونوں کام کے پیسے میں کماتا تھا ان سے, اور جرنلزم میں میں نے نام کمایا. کالم نگاری بھی کی, انگریزی کالم, اردو کالم, ڈرامہ, یہ سارا کچھ لکھنے کے باوجود 7 ڈاکیومنٹریاں بھی بنایا کرتے تھے کہ آپ گزارا کر سکیں, ایک اچھی گاڑی ہو آپ کے پاس اور کرائے کا گھر. لیکن یہ جو لوگ کہتے ہیں نا پھر یکا یک آپ کیسے امیر ہو گئے, بھائی تھوڑا سا دماغ بھی اللہ تعالیٰ نے دیا, اور اللہ تعالیٰ نے کہیں نہیں کہا کہ آپ نے امیر نہیں ہونا. کریٹو ہے نا اگر آپ, تو دماغ لڑائیں, بجائے اس کے کہ میں شاعری شروع کر دیتا. میرے گھر میں اتنا بڑا برگد کا درخت تھا, اور مجھے پتا تھا کہ اپنی کتاب اس کی ترسیل کے لیے ظفر صاحب کو ریکویسٹ کرنی پڑتی ہے ایسے ایسے بندوں کی جن کے ساتھ بات کرنا آپ پسند نہ کریں. That was one reason I did not opt for poetry. ورنہ میں جعلی سا 2 نمبر خوشگوار سا شاعر بن جاتا. I didn't go for that. میں نے کہا سکہ رائج الوقت کیا ہے. میں نے ڈرامہ لکھنا شروع کر دیا, پھر میں نے ڈرامہ پروڈیوس کرنا شروع کر دیا, اور چشم فلک نے دیکھا کہ اللہ نے اس کو بڑی کامیابی دی. لیکن پھر یکا یک مجھے ایک اور فیلنگ آنی شروع ہوئی, یہ تو کراؤڈ اچھا نہیں ہے جس میں مجھے ڈرامہ بنانا پڑتا ہے, بہت سارے معاملات, اور میں اس چکا چوند میں گم بھی ہو گیا بہت زیادہ. مجھے بڑا افسوس بھی ہوا, میں وہاں سے بھاگا. اب مجھے کچھ
اور نہیں کرنا آتا تھا. میں نے پھر اللہ کا نام لے کر چھوٹی موٹی جتنی جرنلزم میرے اندر تھی میں نے اسے بروئے کار لایا. لیکن اللہ کو کچھ اور منظور تھا. دنیا ٹی وی شروع ہوا, بھائی جان اس کے ایم ڈی تھے. جب مجھے بلایا گیا, میاں صاحب نے بلایا, میاں عامر نے, ہی سیڈ کہ آپ نے شو کرنا ہے. اور اللہ کے فضل و کرم سے حسب حال سے آغاز ایسا ہوا. یہ آج پوری اس گفتگو کا لب لباب اب میں آپ کو ایک لائن میں بتانے لگا ہوں کہ جب اللہ تعالیٰ آپ کو ہنر دیتا ہے نا, اللہ تعالیٰ جب آپ کو گر دیتا ہے تو پھر آپ اس تشکر کے طور پہ ایک ایسا کام کریں کہ میں نے مانگنا صرف تم سے, میں نے کسی زرداری سے, کسی نواز شریف سے اور کسی ایجنسی سے نہیں مانگنا. تو تھرو آؤٹ دا کریئر میرے پہ حرام ہے کہ میں نے ایک ٹیڈی پیسہ بھی, ایک دو لوگ ایسے تھے بڑے مخیر قسم کے سیاسی, میں ان سے لے کر مدد کرتا رہا ہوں اپنے ان صحافیوں کی جو براہ راست نہیں لے سکتے تھے, تو مجھے وایا میڈیا بنایا جاتا تھا آفتاب صاحب, تو وہ بھی میں اپنی نیکی سمجھتا ہوں. تو اب وہ گھر بیٹھے سن رہے ہوں گے اس وقت بھی کہ میں نے معذرت کی کہ اب آپ خود دیا کریں, میں یہ ترسیل نہیں کروں گا, کیونکہ میں نے آپ کا ایک کنیکشن بنا دیا. وہ بزرگ لوگ ہیں, بڑے نفیس لوگ ہیں اور بہت تھوڑے پیسے ملتے ہیں انہیں اور ان کی لائبلٹیز بہت ہیں. میں نے ہمیشہ لٹایا دیا ہے پیسہ, کبھی کسی سے ٹیڈی پیسہ. اللہ تعالیٰ دیتا ہی نہیں ہے ایسے بندے کو. اچھا سر, ایک بات, ایک کیوریاسٹی مجھے یہاں پر ہو رہی ہے, آل دو بہت لمبی بات ہو گئی ہے. آپ نے اپنا کریئر بتایا کہ آپ نے جس طرح سے بچ بچا کے گزارا, اینڈ یو آلویز ٹاک اباؤٹ وسل بلوئنگ. آف کورس آپ کے پیرالل جو لوگ چل رہے ہوں گے, جو جرنلسٹ تھے, یا ہم جو بات کر رہے ہیں لفافہ کلچر کی, تو کبھی آپ نے وسل بلوئنگ کی, یا اگر کوئی کرے, کوئی سٹینڈ لے, تو اس کا کیا حال کرتے ہیں باقی کے اس کے ٹیم میٹس جو اس برائی میں رہتے ہیں؟ اس کا بیسٹ طریقہ ہے کہ آپ کہیے جناب, یہ میں آج بتا رہا ہوں کہ اس کے اوپر عمل درآمد کیوں نہیں ہوتا. جی, احتساب سے مبرہ کوئی نہیں ہونا چاہیے کہ بھائی صاحب اپنی سیلری سلپ دیں. بالکل ہم نے چیک کرنا ہے کہ آپ کو واقعی اتنے پیسے ملتے ہیں, اور اگر ملتے ہیں تو آپ تو ہو جائیں گے سائڈ پہ. پھر ہم ان سے پوچھیں گے کہ بھائی ان کو اتنے پیسے تم کیوں دے رہے ہو, جی, یہ تمہارا کیا پرپس سرو کر رہے ہیں. بدترین کرپشن جرنلزم میں جو ہوتی ہے نا, وہ ٹاپ پہ ہوتی ہے, مالکان کرتے ہیں, اور اس کا ٹرکل ڈاؤن ایفیکٹ سب سے نیچے آتا ہے. دیکھیں, ہم نے بات کی 1605 کی ریلیشن کی, اس وقت سے لے کر آج تک 400 سال گزر گئے, اور ان 400 سالوں میں اصل میں جو بزنس ماڈل تھا اخبار کا وہ نہیں بدلا, کیونکہ اخبار ڈیپینڈنٹ رہا اسپانسر پہ, یا وہ برانڈ تھا یا وہ گورنمنٹ تھی. ٹھیک ہے نا, یہاں بھی یہی تھا کہ اگر گورنمنٹ اشتہار نہیں دیتی تو وہ اخبار چل نہیں سکتا. 800 اخبار چھپ رہے تھے, ٹھیک ہے نا, جن کی نہ کوئی سرکولیشن تھی, نہ کوئی پڑھنے والا تھا, لیکن بانٹا جا رہا تھا. بہت سے جرنلسٹ ان اخباروں سے نکل کے آج بڑے میجر جرنلسٹ بنے ہوئے ہیں. تو آپ ان سے کیا ایکسپیکٹ کرتے ہیں؟ آپ ان سے ایکسپیکٹ کرتے ہیں کہ وہ ایک دم ایماندار ہو جائیں گے, وہ صحیح طریقے سے جو ہے خبریں بتانا شروع کر دیں؟ کبھی بھی نہیں ہوگا. ہوس زر, اشتہائے زر ایک حد تک ہو. چلو, جیسے میں ہمیشہ کہتا ہوں یار کرپشن ہی کرنی 20% کر لو, اب 80-20 نہ کرو. فرعون بن گئے ہیں, ان کی اپنی ایگو اتنی بڑی ہو گئی ہے, وہ بھی ایک فیکٹر ہے. کئی ایسے ہیں اگر ان کو اگنور کیا جائے تو وہ بہت بڑا ایک کرائم ہو جاتا ہے. میری بات نہیں مانی تم نے, میں نے تھانے فون کیا, تم نے بندہ نہیں چھوڑا. آپ نے دیکھا کہ اس طرح کی ایگو کے مسائل جو ہیں وہ ہوتے آئے ہیں. یہ غلط بات ہے, یہ بالکل اوتار نہیں ہوتے. جرنلسٹ اتنا ہی اہم ہے جتنا کوئی بھی اچیور. یا تو آپ نے کوئی ایسی اچیومنٹ کی ہو نا کہ آپ کی سٹوری نے پاکستان کا نام روشن کیا ہو, بالکل, آپ کی سٹوری نے عدل و انصاف کا راج برپا کیا ہو, آپ کی سٹوری نے ماحولیات کے لیے کچھ کیا ہو. کچھ بھی نہیں ہے. تو اس لیے غیر ضروری پروٹوکول ایکسپیکٹ نہ کیا کریں. میں بہت صحافی جنہیں کے لفافہ نہیں لے آ کے دی, انہیں شاپر لے آ پورا. یار آپ یہاں پہ شیو کرانے آئے ہیں. آفتاب, میں تو صرف بیٹھ کے آپ کو سن رہا ہوں کہ اچھی باتیں آپ نے کی. میں بھی اسی طرح صحافت کو چھوڑ کے پھر ڈرامہ کی طرف آ گیا. اس میں مجھے خسرے کا رول ملا. یار بات کر لیں دو پلیز. اور آپ جلدی بات کریں نا بھائی, ٹائم شارٹ ہے, چھوٹا شو ہے. ویسے یہ آدمی جب بھی کسی بھی روپ میں آیا, اس نے سلو انداز اپنایا ہے اور وہ بہت کھنچتا ہے اس پہ. ایگزیکٹلی. اس چیز کو سمجھتے اس کا کیا مطلب؟ یعنی کہ مطلب فٹافٹ جیسے سکلین مشتاق دے بچے. واسق ذوالفقار ہے اس کا نام. کیوں جی, یہی ہے نام آپ کا؟ سکلین مشتاق. جی, میرا نام واسق ذوالفقار ہی ہے, اور میں دیکھ رہا ہوں کہ آج اس شو میں
جی मुझे बुलाकर जो हरकतें की जा रही हैं फटाफट क्यों नहीं कहता तू सर ये गलत बात है, ये नहीं होगा मेरे दोस्त, ये तुम गलत कर रहे बाबर जुल्फकार तेरे अबू ने हो। वो कौन? वो स्पिनर हैगा ना जी, और उसका नाम उलट ले रहे हो तो बाबर जुल्फकार नहीं है, जुल्फकार बाबर। क्या मसला की है तू मैंने डिस्कस कर तू भैन भरा आराम ना गला करते रहने हुजूर देखिए, बात करने के कोई तरीके होते हैं। तो यार मेरे नाल दू बदू गल हो रही है। आफ्ताब हेलो? साहब, मैं हेलो अच्छा जी, ये भी बैठी हैं। तो ये है एक इलाकाई चैनल की एंकर। साईं क्या हाल है, ठीक ठाक हो? जी अल्हम्दुलिल्लाह। आपने सहाफत पढ़ी है या डायरेक्ट पैराट्रूपर्स की तरह आई हैं? साईं मैं सारा कुछ इधर देख के बाद डायरेक्ट। क्या कहने बहुत सी आई हैं डायरेक्ट, बहुत से आए भी हैं डायरेक्ट। कभी उन्होंने एक दिन की भी रिपोर्टिंग नहीं की, एक दिन न्यूज़ रूम में नहीं बैठे। बड़ा नुकसान पहुंचाया सर उन लोगों ने, वो तो- बड़ा वो तो नुकसान होना ही था। देखो फैसल साहब ਤੁਸੀਂ प्लीज मेरा मसला हल करो, मैं अपना अखबार बेचना चाह रहे हैं। हर शहर च 2 अखबार जाते भाजी। तो पूरे पाकिस्तान में ज्यादा से ज्यादा इसके 50 अखबार बिकते होंगे ਹਾਂਜੀ ਉਹ ਵੀ ਜਿਹੜੇ ਡਰਾਈਵਰ ਆਮ ਜਾ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨਾ ਗੱਡੀਆਂ ਉਹਨੂੰ ਫੜਾਉਂਦਾ ਯਾਰ हाथ साफ करने के लिए। ਉਹ ਇਹਦੇ ਅਖਬਾਰ ਕੋਈ ਚੌਲ ਪਵਾਉਣ ਲਈ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਸਿਆਹੀ ਐਡੀ ਗੰਦੀ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਜਨਾਬ। ਉਹ ਚੌਲਾਂ ਨੂੰ ਲੱਗ ਜਾਂਦੀ, ਚੌਲ ਹੋਰ ਹੀ ਰੰਗ ਦੇ ਹੋ ਜਾਂਦੇ। ਔਰ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਇਹਦੀ ਅਖਬਾਰ 'ਚ ਚੌਲ ਖਾਦੇ ਨੇ, ਅੱਧਾ ਕਾਲਮ ਮੁਰਗੇ ਦੇ ਪੱਟ ਤੇ ਛਪਿਆ। सर मेरे को मशवरा दो, अखबार तो रहे नहीं, हालात भी खराब नहीं। ओए 20 लाख रुपए में बेहतरीन अखबार अच्छा जी ऑनलाइन बनाया जा सकता है। एक जमाना था 5-5, 6-6 करोड़ रुपए लगते थे इस पे। 20 लाख कितों आएगा? यार मैं दे दूंगा तुम्हें। ਇਹਨੇ ਤੈਨੂੰ 100 ਰੁਪਇਆ ਦੇਣਾ ਸਨ 2072 'ਚ। यकीन है तो अपना वासिक जुल्फिकार मेरा नाम है। वासिफ जुल्फकार अतरे। मैं तो ना एक गल करना चाह रहा, ड्रामा मन चाहिए वो जेड़ा लव स्टोरी बेस्ड होवे। बिल्कुल, आंख ओझल प्यार ओझल। ये देखो कीमती चीज पा, कीमती प्यार का की फायदा। आंख ओझल प्याज ओझल कर दो। आहा बल्कि तू रख आंख ओझल बताऊं ओझल। आंख ओझल अदरक ओझल। वो सर को चीज दे पाओ ना, प्याज तो सस्ता ही है। अच्छा 10-15 एपिसोडों तो बाद ना गोश्त ओझल भी दिखा दे। और गोश्त भी छोटा ओझल होना चाहिए। खातून जी ਤੁਸੀਂ ਵੱਲ ਕਿਹੜੇ ਚੈਨਲ ਦੇ ਉੱਤੇ ਬੈਠਦੇ ਹੋ? मेरा अपना चैनल है साढ़े कस्बे दे रंग सारी सकाफत दे संग। यूट्यूब चैनल है? ना सर यूट्यूब क्या थिया, केबल वाला चैनल है। अच्छा यूट्यूब तो भी चले। अच्छा, क्या स्टाइल क्या है आपका? मेरे प्रोग्राम दे विच वड्डे वड्डे मेहमान आंदे न, वड्डे वड्डे सियासतदान आंदे न, हर शोबे दे लोग आंदे न। सही जेह्ड़े पेस्टिसाइड वाले लोग होंदे न, हाँ जी। ਉਹ ਹੁਣ ਪੈਸੇ ਇਸ਼ਤਿਹਾਰਾਂ ਤੇ ਕਾਹਨੀ ਲਾਉਂਦੇ, ਉਹ ਹੁਣ ਸਾਡੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਨੇ। ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਪ੍ਰੋਡਕਟ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਇੰਟਰੋਡਿਊਸ ਕਰਵਾਉਂਦੇ ਆ ਤੇ ਸਾਡੀ ਉਹਨਾਂ ਨਾਲ ਦੋਸਤੀ ਸ਼ੋਸਤੀ ਵੀ ਹੈ। असल बात तो ये है नहीं तो कर दे की सवेरे सवेरे उठ के चैनल ਤੇ स्प्रे कर रहे ਹੁੰਦੇ ਹੋ। यार, कुछ सेंसिबल बात करो। ਸਰ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀੜਿਆਂ ਦਾ ਤੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹਨਾਂ ਦਾ ਕੈਂਕਰ ਪੁੰਡ ਵੀ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਮ ਹੈ ਪੁੰਡ ਬਿਸਪਿਲ। क्या? ਪੁੰਡ ਬਿਸਪਿਲ। अच्छा, ऑफिस भी बनाया या घर से ही करती हैं? ਇਹਨਾਂ ਦਾ ਸੈੱਟ ਪਹਿਲੀਆਂ 'ਚ ਲੱਗਾ ਹੈ ਜਨਾਬ। ਹਾਂਜੀ ਕੁੱਤਾ ਵੀ ਕੈਮਰੇ ਕੋਲ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਕਈ ਵਾਰੀ ਤਾਂ ਮੱਝ ਖੁੱਲ ਜਾਂਦੀ ਔਰ ਮੱਝ ਆ ਕੇ ਕੈਮਰੇ ਨੂੰ ਕਲੋਜ਼ ਦੇ ਰਹੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਇਹਨਾਂ ਦਾ ਐਮਡੀ ਕੌਣ ਹੈ? कौन है? ਲਾਲ ਬੇਗ ਮਿਰਜ਼ਾ। तो ना यार। ਯਕੀਨ ਕਰੋ ਏਡਾ ਟੈਲੈਂਟਡ ਆਦਮੀ। पता है यूसुफ बेग मिर्जा हमारे बड़े प्यारे दोस्त हैं। ਉਹ ਤਾਂ ਸਾਡੇ ਵੀ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਦੀ ਐਮਡੀ ਦੀ ਗੱਲ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹਨਾਂ ਦਾ ਸਾਰਾ ਸਟਾਫ ਸੈਲਰੀ ਤੇ ਨਹੀਂ ਗਾ, और किस पे? ਕਿਸੇ ਨੂੰ ਸਾਗ ਦੇਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਗੰਨੇ ਦੇਤੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਸੁਣੀ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਉਹ ਕਾਲੇ ਚਿੱਟੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਿਕਲੇ ਹੁੰਦੇ ਨੇ, सिंगाड़े। ਸੰਘਾੜੇ ਵੀ ਦੇਤੇ। ਔਰ ਜਿਹਨੂੰ ਸੰਘਾੜੇ 'ਚ ਸੈਲਰੀ ਮਿਲੇ ਉਹਦਾ ਟੈਕਸ ਵੀ ਕੱਟਦੇ ਨੇ। ਪਰ ਇਹ ਲੋਕ ਜੈਲਸ થાય बैठन, अपना काम ही न करो थींदा नहीं, बैक को करंदा है, देख नहीं सकदे। और जो माकूल आदमी है वो स्लो इतना है कि उसे बोलने नहीं दे रहे। ये आपकी सोसाइटी इसी तरह है। बिल्कुल ऐसे ही जो काम का आदमी है, जिसको कुछ आता है, जो माकूल है, उस बेचारे की स्पीड इतनी स्लो है, वो चल ही नहीं सकता इनके साथ। वैसे तुम क्या हो यार? ਜੀ तुम क्या हो? ਮੈਂ ਉਹਦਾ ਚੈਨਲ ਜੁਆਇਨ ਕਰਨ ਲੱਗਾ। ਉਹ ਤੁਹਾਡਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਚੱਲ ਰਿਹਾ ਕਿਸਾਨ ਭਰਾਓ। सिर्फ किसाने ते नहीं होंदा, विच बिया कुछ भी होंदे, गाने ते होंदे, फिल्में ते होंदे, तसव्वुफ ते होंदे। ਉਹ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? तुम्हें तसव्वुफ का नहीं पता, और तुम देखो इतनी देर से अपने आप को एडिटर कहते चीफ एडिटर चीफ एडिटर भाई। हो। चीफ एडिटर हो, चीफ एडिटर। ਮੈਨੂੰ ਤੁਹਾਡਾ ਸਟਾਈਲ ਬਹੁਤ ਅੱਛਾ ਲੱਗਾ ਹੈ। ਇਹ ਮੋਢਿਆਂ ਦੀ ਜਿਹੜੀ ਚਾਦਰ ਔਰ ਇਹ ਇੰਜ ਕਰਕੇ ਬਹਿਣਾ। क्या कह रहे हैं? ਮੈਂ ਬੜੀ मैं ऐसे बैठा हूं। नहीं मैं अगर इंज करके बैठा है अच्छा लगेगा। ये क्या तरीका है, तमीज से बैठे। मेरी लत वापस नहीं आउण अगर हथ नहीं और रहने तू घंटा ला देना तू हथ पा। ये दौर ਹੁੰਦੇ ਸਨ
ਮੈਂ ਇੰਜ ਕਰਕੇ ਦਫ਼ਤਰ 'ਚ ਬੈਠਾ ਹੋਣਾ, ਹਾਂ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਵੱਟਾ ਮਾਰ ਕੇ ਦੌੜ ਜਾਣਾ। ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਾਫੀ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਬਿਜ਼ਨਸਮੈਨ, ਇਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਗਾਲਾਂ ਕੱਢਦੇ ਸੀ ਇਹਨੂੰ ਆ ਕੇ, ਪੋਲੀਟੀਸ਼ੀਅਨ ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਰੇ ਦਫ਼ਤਰ ਦੇ ਅੱਗੇ ਗੱਡੀ ਲਿਆ ਕੇ ਖੜੀ ਕਰਦੇ ਸਨ। ਔਰ ਉਸ 'ਚੋਂ ਬੰਦੇ ਬਾਹਰ ਆ ਕੇ ਇਹਨੂੰ ਉਹ ਕੁੱਟਦੇ ਸੀ, ਉਹ ਕੁੱਟਦੇ ਸੀ। आज के शो का वक्त खत्म हुआ। इंशाल्लाह आपसे मुलाकात होगी कल, तब तक के लिए हमें दीजिए इजाजत। अल्लाह हाफिज।